ਮੁੰਗਾ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕੀਤੀ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਉਹਨਾਂ ਦੇ ਸੀਨੇ ਪਰ ਕਿ ਜਿਹੜੇ ਲੋਕ ਆਣੇ ਕਹਿ ਲੁੜਨੇ ਹੋ ਵੀਰਵਾਰੇ ਹਰ ਵੀਰਵਾਰੇ ਦਰਬਾਰਾਂ ਪਰ ਕਸਤੇ ਜਾਣੇ ਹੋ ਇਹ ਵੀ ਮੰਨੇ ਕੋਈ ਨਹੀਂ ਇਸ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਇਹਨਾਂ ਰੁਕਾਵਟ ਕੀਤੀ ਇਸ ਗੱਲ ਅੱਛਾ ਜੀ Thank you.
ਆ ਸ਼ਾਦ ਉਹ ਲੈਣ ਆਏ ਪੀਰ ਫਕੀਰ ਕਦੇ ਕਰ ਨਹੀਂ ਆਏ ਕੁਛ ਹੈ ਕਿ ਕਿੰਨੇ ਹੱਸਦਾ ਬਲਕਿ ਇਸ਼ਕ ਹੋਣਾ ਜਿਸ ਨੂੰ ਇਸ਼ਕ ਹੋਣਾ ਉਹ ਜਾਣਾ ਪੀਰਾਂ ਫਕੀਰਾਂ ਕੋਲ ਜਿਸ ਵਿੱਚ ਕੋਈ ਦਿਲ ਵਿੱਚ ਪਿਆਰ ਹੋਵੇ ਉਹ ਜਾਣਾ ਫਿਰ ਅਰਦੇ ਕਿ ਅਗਰ ਯਾਰ ਬਲਾ ਹੈ ਤਾਂ ਫਿਰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਕਰਕੇ ਪੁਖਤਾ ਯਕੀਨ ਖਿਆਲ ਤੁਰਿਆ
Thank you.
ਆਉਂਦੇ ਹਰ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਮਾਈ ਜਿਹੜੀ ਹੋਣੀ ਉਸਨੂੰ ਬਾਪ ਨਹੀਂ ਕਿਹਾ ਜਾਣਾ ਤੇ ਬਾਪ ਨੂੰ ਮਾਈ ਨਹੀਂ ਕਿਹਾ ਜਾਣਾ ਲਫ਼ਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤੇ ਜਾਣੇ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਉੱਥੇ ਲਫ਼ਜ਼ ਲੱਗਣਾ ਐਵੇਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬਹੁਤ ਗੱਲਾਂ ਪਾਇਆ ਹੋ ਇਸ ਨਾਲ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਕਿ ਇਹ ਸੱਚਾ ਨਹੀਂ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਮਕਾਮ ਹੋਣਾ ਮਾਈ ਨੂੰ ਕਦੇ ਬਾਪ ਕਿਸੇ ਕਿਹਾ ਕਦੇ ਬਾਪ ਕੀ ਕਿਸੇ ਦੇ ਆਖਿਆ ਨਹੀਂ ਗਲਤ ਗੱਲ ਸ਼ਹਿਰ ਅਰਥ ਸੀ ਕਿ ਆਪਣੇ ਪੀੜ ਦੀਆਂ ਮਰੀਦ ਦੀਆਂ ਹਰ ਸਾਰੀ ਇਸ ਗੱਲ ਉੱਤੇ ਜ਼ਿਕਰ ਸ਼ੇਰ ਲਿਖਿਆ
مریض کوئی نہیں ہونے وہ مریض نہیں ہیں تو سب تک نہیں حسن جنہوں نے زیارتوں سے میلے لگنے انہوں نے اجازت تھی جو بھی گھنٹے پیز میں دیدار کر سکنی ہیں گول بیٹھ سکنی ہیں سیوا کر سکنی ہیں جنہیں پیر کی پیر دی خاک نو اکسیر سمجھن انہوں نے بندے اندر جانا جنہیں دبا کر رہی ہیں جائیتا ہے کہ جنہ مارا ہے تو نمہ اور کرا جنہیں مریض نہیں ہیں یہاں پیرہ نہیں ہیں انہوں نے کھلی اجازت تھی وہ مریض نہیں ہیں کہہ دیا انہوں نے کہنا I'm sad and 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 I'm sad and
ਬਲਕਿ ਤੂੰ ਅਗਲੀ ਗੱਲ ਸਾਰੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੱਤੇ ਆਸਾਨ ਬਲਕੇ ਉਹ ਮਖਬੀ Thank you.
حسين جاك حسين لا تراني ولا وكتر حسين وحاج حسين يا ما پیغام لایا کیڑا ان کے پاؤں میں میں بھی لگی ہے آنے جانے کے قابل نہیں ہے آنکھیں کاسد گیا مڑ واپس پیغام لایا وہ آج Did you say your name?
Thank you.
ਪਤਾ ਲਗਾ ਕੇ ਤਕਦੀਰ ਜਿਹੜੀ ਹੈ ਤਦਵੀਰਾਂ ਵਾਲੀ ਟੱਲੀ ਲੱਖ ਤਦਵੀਰਾਂ ਕਰੋ ਤਕਦੀਰ ਨਹੀਂ ਟੱਲ ਸਕਣੀ ਇਹ ਟੱਲ ਸਕਣਾ ਹੈ ਕਿਉਂ ਸਬੂਤ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ ਸਮਾਈ ਦੇ ਗਲੇ ਤੋਂ ਛੁਰੀ ਟੱਲ ਗਈ ਸੀ ਕਿਆ ਉਹ ਸਾਈਂ ਦੇ ਗਲੇ ਤੋਂ ਖੰਜਰ ਨਹੀਂ ਸੀ ਟੱਲ ਸਕਣਾ ਆਖਿਆ ਤਕਦੀਰ ਜਵਾਨ ਤਦਵੀਰ ਟੱਲਦੀ ਉਸ ਤੇ ਟੱਲਾ ਕਰੇ ਵੀਰ ਲਾ ਲਈ ਸੀ ਕਿਉਂ جسنے آتش نمرود نو سرد کیتا آگ ظلم دی سکدا بجا لئی سی ہاں سب کچھ ہو سکنا سی بازو کون آواز تے کر سکدا ہمت کر دی جان دے کیا لئی سی او جس نے عیسیٰ چھڑایا یہودیاں تو کیا حسین نو سکدا چھڑا لئی سی پھر او ابا بھی لا تو مدد کرا سکنا ہے اوتے کلیلہ نو سکدا بچا لئی سی آنکھیں منی آباری آئے لے قصور لے کن دکھ میں ماری آنکھیں پر خطا لئی سی اور کہنا نبی دا سن کے برات پھر کیا شاید ہی ماری آنکھیں سمجھ میں جا لئی سی اور جس نے سروری عالم میں راج کیا کیا ناراض دا چکبری آلے سی جنہ فتوہ حسین جرہا دیتا
ہاں بڑے بڑے قاری سے نمازی سے حافظ قرآن سے جنہ فتوہ حسین دلا آگے باغیا کیا لا الہ سے پڑھنے جنہ فتوہ حسین دلا آگے باغیا اوپر دے زائن اللہ نشی محمد رسول اللہ او کیا دکھا دل مصطفی علیہ سی سار برائنا مقید نظمی بھی علو او آیا غزہ بچ عرضہ سنوا علیہ سی رات کے بندے تدبیر علو بدل دیں گے کیوں میرے صاحب اسے ملو کہا جا کیا طالب ربانی ہاتھ ولی سے لکھے جو من پاوے آکھا ہے مولا تیرے بندے تدبیر علو بدل دیں تو نہیں سے بدل سکنا بند میرا دے تکبیران والے دے گے او کیا تبدیل کر سکنا خدا نہیں سی آنا پر اینی سی ہو سکنا کیوں نہیں سی ہو سکنا اے امتان سی شادہ کینے بسنا او کیا اس بننا سردار شولا نہیں سی او کیا جرد جلیل کرے بند والی او کھڑا خدر کیا لبی اندر یا نہیں سی صاحب لکھیا او شمرا اجے بھی کلمہ پڑھنا ہے نواں سا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجے بھی کلمہ پڑھنا ہے کہ رسول نے نواں سی سر نے نیا شکر سے سوار کر جاوی پتہ لگنا تو قران پاک سے ایمان نال بڑھیا اگر سے ایمان نال بڑھیا ہن اری ایت تطہیر تن یاد رہے ار کے صرف اس کرانے واسطے آئی تھی Thank you.
مسلمانو بڑے خوش ہونے ہو کلمہ پڑھ کے کہ اسی محمد دی امت ہی سوا اے بھی کدے سوچیا ہے کہ اس کلمے تے محمد دی آل دا کتنا سرمایہ لگائے شاعر شعر عرض کیتا حق مٹ جائے انا لیکن کیا ہویا او عاشقاں سے کچھ تو نہیں کر دی رات رہ گئی